هكذا خوبصورت فنكار اوان جي سامو ايندو جين چيو جين چيو تا جدين کان اکھ لگي تو سان تدين کان اکھ لگي نا اي جين چيو تا جدين کان چاك کئي دل تو تدين کان چاك تھي نا اي جين جو کلام سندھی میں نشر ٿيو ريڊيو پاکستان خيرپور تان جين چيو تا شام جو هي پهر نام اسان جي ڪيو ڪجھ تيندا ڪيو ڪي تا گاليون ڪيو ۽ ان جو اهو ئي کلام پوء وري پاکستاني هڪڙي فلم ۾ آيو جن جو ترجمو ٿي آيو ارشد محمود گايو تا پوء ان کلام جي اصلي مالڪ کي سڏينداسين گزارش ڪنداسين خان صاحب استاد برڪت علي کي تا هو اسٽيج تي اچي اوهان جي تاڻن جي گونج ۾ برڪت علي هڪڙو ما اوهان جي لاءِ پنهنجي طرفان هڪڙو خوبصورت بيت پيش ٿو ڪيان ۽ ان تي ٿورو توجہ به رکجو دور پهڙو روح جيڻ تاويو کڄي آهي دور پهڙو تريو اچي آهي روح جيڻ تاويو کڄي آهي ڀروسو ڇا ڪجي ڀلا وفا کتے نہ رہی آ وفا تلاش نہ کر وفا کتے نہ رہی آ وفا
وفاك تھے نہ رہی